بعضیا هستن که یه جور خاص دوست داشتنیه، یه جور عجیب دلنشینه، دست خودشون هم نیست، انگار خدا یه جور دیگه آفریدتشون. مثلا ساعتها کنارشون میشینی و خسته نمیشی، اصلا سیر نمیشی از شنیدن صداشون یا نگاه کردن به صورتشون. مثلا همونایی که وقت خداحافظی یهو دلت میگیره و ته دلت میگی کاش بیشتر میموندی. Gecəlere susapmışam, gecəlere susapmışam. Yar gelende toz olmasın, yar gelende toz olmasın. Elə gelsin, elə gitsin, elə gelsin, elə gitsin. Aramızda söz olmasın, aramızda söz olmasın. Aşık şudam, aşık şudam, aşık şudam, aşık şudam. Az çeşme من پنهون نشو، از چشم من پنهون نشو. اسمشو عشق نمیذارن، شاید یه دوست داشتن عجیبه که هر کسی ممکنه حسش کنه. من اسمشو عزیز دل کسی بودن میذارم، بعضیا عزیز دلتن. Gecəlere susapmışam, gecəlere susapmışam. Yar gelende toz olmasın, yar gelende toz olmasın. Elə gelsin, elə gitsin, elə gelsin, elə gitsin. Aramızda söz olmasın, aramızda söz olmasın. بعضیا عزیز دلتن، همونا که همیشه دلت قرصه، که تا آخر عمر با همون کیفیت کنارت هستن، همونا که دلگیرت نمی کنن، همونا که دوست داشتنشون بی قید و شرطه. تو زندگی هر کسی بعضیا وجود دارن که اصلا نمیشه دوستشون نداشت و من چقدر این بعضیا رو دوست دارم. اینو میفرستمش واسه همون بعضیا تا بدون دوستش دارم.